السادة الحضور، أساتذة الكرام، باش نمشيو بها إن شاء الله قدام. نظن هذا السادة. I also would like to express my gratitude to وتزيدهم خبرة وكفاءة من خلال الاستفادة من التجارب الناجحة، خاصة على مستوى الأبحاث والتجارب التي تجريها الأكاديمية الصينية للعلوم كمؤسسة وكمشروع علمي. أثبتت دولة الصين دورها الفعال في هذا المجال. يدخل في إطار تفتح جامعة باتنة 2 على المحيط الخارجي والدولي. وفي هذا الإطار في المحيط الدولي جامعة donc l'Académie chinoise للعلوم donc la précision والتدقيق، مضينا مع هذه الاتفاقيات لتفتح لنا مجال ان شاء الله للطلبة نتاعنا باش يروحوا، والاساتذه يروحوا يتكونوا، يديروا les stages، يديروا تحضير دكتورات، فتح المجال les startups باش comme ça تكون عندنا علاقة، هما عندهم اقدميه. 老师好，他想问你这个合同，就是在阿尔及利亚在巴特纳，说什么？还是为什么你选了这个巴特纳大学？还是你们准备做什么？我们准备跟巴特纳大学合作，对巴特纳地区的地震以及城市的安全进行开展合作。 معولين يخدموا على le risque sismique هنا في باتنا، en plus راح يزيدوا يخدموا على le changement climatique على جال le risque هنا في باتنا، باش باتنا يردوها plus sécurisée contre les catastrophes naturelles. وللمساهمة في هذا التبادل العلمي، متمنيا لكم إقامة طيبة.